گوادر ہما لاوارثیں علاقہ ءِ، ایشی ءَ را والی وارث کس نہ۔ ادا ضلع گوادر ءِ کجام میتگ ءُ دمگ ایں کہ اودا احتجاج نہ بئیگا ایں۔ ادے ماتاں ڈبہ دستا روڈانی سرا آں۔ ادے کاروباری حضرات ہستا آ روڈ سرا آں۔ ادے نوجوان گوشاں مارا تعلیمی ادارہ بدے، آ روڈ سرا آں۔ ادے نوجوان ڈگری دستا مارا روزگار بدے، آ روڈ سرا آں۔ ادا اسپورٹس ءَ چہ تعلق داروکیں کھلاڑی کرکٹ ءِ اور فٹبال ءِ، آ گوشاں کہ مئے واسطہ تو فٹ گراؤنڈ ءَ بنائے تا یا مارا بدے، ما لیب کنیں، آ روڈ سرا آں۔ ادا کجام بھی علاقہ دمگا بچار مئے ضلع گوادر ءِ، آ روڈ سرا آں، مطالبات کنگا ایں کہ مارا اے مول ہولڈر ادا نشتگاں، احتجاج کنگایاں۔ او آہانی مطالبہ بھی جائزیں نا، بلے کسی گوشا موری نوا کہ آ اشانی گوما بیتیں، آ وڑیں گپے بجن و ایشانی جائزیں۔ مولانا ہدایت اللہ چونکہ باز منی نام گرگا، شاید آئی ءَ را منی گناہ سے آئی ءَ ہم گوشگ ہمیشہ کہ اے ریاست مسائلستان چیا جوڑ بوتا؟ پرچا ہما تمامیں کار کہ غیر قانونی آں، معاشی بدحالی ءِ، آئندگ و مستقبل ءِ نوجوانانی تباہی آں، آ پرچا ادا آیانی فری ہینڈ دیگ بوتا؟ و ہما کہ ادے مہلوک ءِ باندات ءِ معاشی مستقبل ءِ ضامن آں، ہماہانی سرا قدغن جنگ بی، آہانی سرا پابندی جنگ بی، آہانی مول رانی مول بند کنگ باں، دریا وردانی دریا بہا کنگ بی، طالب علمانا چہ یونیورسٹی ءَ زبہر کنگ بیت، آیا پرچا؟ وجہ اشی کہ مروچیگی ہم اے ریاست ءِ نمائندہ، چاہے آ وزیر اعلیٰ شکلا بہ باں، چاہے آ وزیر اعظم شکلا بہ بی، آ تمام ہما سیاسی سپاہی کہ ملک ءَ چلائینگ ءَ، آ تمام واجہانی ٹپ ءَ جتگیں آرتگیں نا، مہلوک ءَ نیارتگیں نا۔ آیانا مہلوک ءِ درد دلا نئیں، پرچا؟ آیانا درد ہما مہلوک ءِ دلائیں کہ آیاں پر آیاں ٹپ ءَ جتا و آیانا حکمرانی داتا۔ تو مئے سیاسی پارٹیانی، سیاست دانانی اے ملک ءِ مستریں دعوی ہمیش انت کہ ہر وقت ءَ ٹپ ءَ جنگ و نمائندہ آرگ باں و آناں حکمرانی دئیگ بیت، گڑا آ ہما کناں کہ اے ملک ءِ مقتدر قوت لوٹاں۔ تو لہذا ادے مہلوک ءَ را شعوری صورت ءَ سمجھداری ءَ گوں، سوچ و فکر ءَ گوں فیصلہ کنگی انت کہ یک نیمے